جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور اساں اس ٹائم موجود ہاں جناب ہائی کورٹ دے وچ۔ ساڈے نال موجود ہن جناب ساڈی دھرتی دا فخر، ساڈی دھرتی دا مان، شہزاد حیدر صاحب۔ میں آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے ہر ویلے جھوک ٹی وی کوں ٹائم ڈتا۔ اساں جڈن وی انہاں کوں یاد فرمایا، انہاں نے لبیک کیتا۔ اور میں انہاں نال گفتگو شروع کرن توں پہلے ایں شعر دے نال آغاز کریساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ جھوک ٹی وی دی ماشاءاللہ دوجی سالگرہ دے موقع تے اساں انہاں کول موجود ہیں اور انہاں کول جاندے ہیں کہ جھوک ٹی وی دی جیہڑی نمائندگی ہے یا جھوک ٹی وی جیہڑا ایں وسیب واسطے کردار ادا کریندا پئے، او کیسا ہے اور کیا آہدن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ میں مشکور ہاں جھوک ٹی وی دے نمائندگان دا، جیہڑے تشریف گھن تے آئن اتھاں میرے آفس وچ۔ وسیب دی نمائندگی بھرپور طریقے نال جھوک ٹی وی کریندا پئی اے۔ اہل علاقہ تے وسیب دے لوگاں نوں ملکی تے علاقائی لیول تے تازہ ترین صورتحال توں آگاہ رکھدا اے۔ میں بہوں مشکور ہاں کہ جھوک ٹی وی نے ہمیشہ حق تے سچ دی خبر ڈتی اے۔ Thank you جی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب، کیونکہ ہمیشہ اے ساڈے بانہہ بیل رہن اور اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں اجازت ڈیسو۔